ولی دا نارا ہے ایوی علی مولا دے مولا دا نارا ہے جیکو علی بھی مولا مندے اندہ نارا ہے ایوی علی سردار دے سردار دا نارا ہے میں آپ کو نہیں آکھا تیرا مولا علی آپ فرمے دے آنا عبدن من عبید محمد او لوگاؤ میں محمد دے غلامہ تو ایک غلامہ ہے علی کیا دے میں محمد دے غلامہ تو ایک غلامہ کئی بندے اعتراض کرنے اے سنی شیعہ علی دی فضیلت مو بیان کرنے رسول دی فضیلت گھٹ تو این واسطے تاکہ کملے بندہ نو پتا چل جائے جائے سردار محمد دے غلام علی دی اتنی شان ہے سردار دی کتنی ہو سکتی مہربانی مل کے نعرہ رسالت اچھی آواز نال یار نعرہ رسالت للکار کے آکھو جڑے امتی بیٹھے ہو جڑے حضور دا کلمہ پڑھ دے ہو نعرہ رسالت یا مل کے نعرہ حیدر اللہ نے قرآن اتنے ولی دسے ایک ولی اللہ آپ دوجا ولی ہوں دا نبی محمد تریجا ولیو جیڑا حالت رکوچ زکات دیتا ہے پہلے دو ولیاں دا نارا چونکہ اللہ ولی محمد ولی تریجا ولی علی پہلے دو ولیاں دا نارا نارا تکبیر تے رسالت میں ولا ولا ترلکی تے تو سہی ترلک کرائے تریجے ولی علی دا نارا نہ میں ترلا کیتا ہے نہ تو سب کوشش کیتی ہے یہ نعرہ آپ پہ کے اونچا لگتا گیا ہے اس گلدہ بیان ثبوت ہے جو پہلے دو ولیاں رل کے یعنی اللہ تے محمد رل کے اتنی جے ولی علی نے اونچا کیتا ہے اللہ اندھی شاد اونچی بنائیے سنت الہی تے عمل کر دے ہوئے پیمبر نے خون میں قدیر سے اچھا بازو نب کے دکھائیں اللہ اچھا بڑھائے محمد اچھا دکھائے اصا اچھا نعرہ لاؤں کا کوئی تعجب نہیں کرنا چاہیتا دوے اتبلن کر کے نعرہ حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ سنواؤ تے قصیدے شروع کرا نعرہ حیدری ماشاءاللہ آشیاں دا پیر علی جا اس دامد ولی جا آشیاں دا پیر علی جا حد مک گئی دے بازو نب جا نہیں جلی جا مہربانی تو آدھے بچان دیوی حیاتی ہوئے مل پڑ بھائی از تحمد ولی جا شیعان پیر علی جا از تحمد ولی جا شیعان پیر علی جا حد مک گئی دباجو نب جا نہیں جلی جا مہربانی الحمدللہ ماشاءاللہ چشم بددور پہلی سطر دے سنن نال توڑے سماتان دا میار پہلے آسمان نال تچ ہو گئے ایمیں شیر بھی آسمانی پر پہلا مقام مد پیر جپایا بیت اللہ وچ اہلی آیا واہ واہ مہربانی پہلا مقام مد پیر جپایا بیت اللہ وچ اہلی آیا پہلا مقام مد
پیر جپایا بیت اللہ وچ علی آیا کعبے نوں قبلہ بنا کے رتبہ شہادت والا گھر خدا دے پاک کوئی تا دکھا جا میں کو آدم تی سات آئیں کہے جا برابر ہوئے مولا مرتلا تائیں کہے جا برابر ہوئے مولا مرتلا شاہ بھی حیران دستا ہے سارا جہان دستا ہے شاہ بھی حیران دستا ہے سارا جہان دستا ہے بندہ علی ولی ہے یا رب رحمان دستا ہے ماشاءاللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے محترم بھائی سردار حفیظ خان دا حکم ہے بے شیر ولا پڑھو کدائی میری اکھیں دیکھنا جو تو سہی آنکھ ہوا ولا پڑھو کی خیال ہے بل پڑھ بھائی پہلا مکان میں دے پیر جپایا بیت اللہ وچ علی آیا کعبے نوں قبلہ بنا کے رتبہ شہادت والا گھر خدا دے پاک کوئی تا دکھا جا میں کو آدم تی ذات آئے کہے جا برابر ہوئے مولا مرتضیٰ تائیں کہے جا برابر ہوئے مولا مرتضیٰ شاہ بھی حیران دستا ہے سارا جہان دستا ہے شاہ بھی حیران دستا ہے سارا جہان دستا ہے بندہ علی ولی ہے یا رب رحمان دستا ہے ماشاءاللہ ماشاءاللہ سمندروں میں دریاؤں میں واہ واہ چٹروں میں پہاڑوں میں قرآن کے چیز سپاروں میں سبحان اللہ ہائے داری میرے محترم تے معزز سامعین کو ہمالیا پہاڑ جیڑا وزنی شیر رتبہ علی ولی دا کتنا عجیب ہویا زوجہ بطولی دی اچا نصیب ہویا بسم اللہ بسم اللہ بسم اللہ رتبہ علی ولی دا کتنا عجیب ہویا زوجہ بطولی دی اچا نصیب ہویا سردار جنت آندے حسنین پوت ہوئے تھوڑی جہیں این ستر دی تشریح کرنا چاہنا سردار جنت آندے حسنین پوت ہوئے پتران دی اترائے قسمن پوت کپوت سپوت یہ اردو ساڑی زبان پوت مانا پتر پتر ہو ہوندا ہے جیڑا پیو دے بعد پیو وانگو بدا رہے ماشاءاللہ دوجی قسم ہے کپوت یعنی کپوتر کپوتر ہو ہوندا ہے جیڑا پیو دے بعد نری تباہی تے بربادی ہوئے انہوں دیکھو دو چار دانے نکلا سے تریجی کی سمائے سپوت یعنی سپوت اردو سپوت آدم سپوت ہوں گئے جیڑا نیکیات عبادتات اچھائیات خوبیات چنگائیات عزتات بلندیات خاندان تم تے پیو ماں تو کائی میل اگھا ڈپ ونگے بسم اللہ بسم اللہ بسم اللہ او کون ہوندا اے سپوت ہن سارا شیر والا پیا پردا رتبہ علی ولی دا کتنا عجیب ہویا
دجا بطول دے اجا نصیب یا رتبہ لے توجہ دا توجہ کرنا نصیب یا دجا بطول دے اجا نصیب یا سردار جنتاں دے حسنین پوت ہوئے ہر کہیں تو وعد گئے ثابت ثبوت ہوئے مہربانی مہربانی الحمدللہ میرے سل جو ماحول ایک پردہ پیا بسم اللہ کرا تھوڑے بچڑے جی میں بسم اللہ کرا سردار جنتاں دے حسنین پوت ہوئے ہر قید وعد گئے ثابت سپوت ہوئے سلیمان کول ودھے سلمان ایندے گھر دا سورج چڑھن نہیں دیندا نوکر علی دے در دا سورج چڑھن نہیں دیندا نوکر علی دے گل مکدی مک گئی ہے سارا دہن پھولا گل مکدی مک گئی سارا دہن پھولا مولا علی علی ہے کلندر دی آنکھ گولا حفیظ خان ہونے تھوڑا جہا تھوڑا میٹھا میٹھا سکھوا پہ کر دیں بجے وہ آخر پے جی پڑھن کا معیار ہے مجلے سنتے بھی چنگی پے نارا اوے ٹھیک نہیں میں کہ تھکے بیٹھے سویر دے نعرے مارے لگے اچھے آواز نال نعرہ ہے دری اج میں جڑا قصیدہ پیا پڑھتا نا شاید ایک قصیدہ کسائی تسا سنا ہوئے میں کوئی یاد نہیں جائے تو میں پڑھا ہوئے میں نے دیکھا رہے این جوڑی دا قصیدہ نہ لکھا گئے نہ پڑھا گئے نہ سنا گئے کہیں سنا ہو سی تو این نوکر کا نہ سنا ہو سی کیڑ ہی جوڑی نال سچے نکلے تو تائید کرنی مخدوم شام سین دی پاک جوڑی اج اون محمد دا قصیدہ پیا پڑھدا زندہ باد زندہ باد زندہ باد مہربانی قصیدے دے طرح مصرا تک لفظ آندا ہے سبتائیں جڑے بندے عربی جان دین اے عربی دا لفظ ہے تسنیے دا صیغہ ہے تسنیہ او کو آدن جڑا ڈو دا مطلب دے ڈو دا جواب جی میں تو کو دسا علیحدہ نہ چاہوں نہ پاک حسن پاک حسین دوہاں دا کٹھا نہ چاہوں تا حسنین ایویں سبت مانا ایک پتر سبتائن مانا جوڑی پتر آگے سبتائن دا مانا آگے نہ دینے سبتائن دا مانا جوڑی بیٹا دی جوڑی پتر آگے لفظ سبتائن با وقار تری سین مسافر شام زینب عالیہ مخدومہ سین دی وقار والی جوڑی پتران دی دعا دی مدد ہے سین دی جوڑی دا قصیدہ پڑھا سنی جی آپ آیا ہوں میں اپیل کرسا جی میں وڈے علی مولا دے قصیدے یا ہن سنا وے سن کے خوش تھی دیو مچل وین دیو نارے لین دیو داد لین دیو توڑے جو جوڑی نکی ہے سارا گھرانہ علی ہے سائن دی جوڑی دا قصیدہ سونا سن سو پردش طاہرہ سائن توانو دعا دے سی جو میرے ویر دے عزادار میرے باب علی دی حب رکھنا لے سننی شیا میری چھوٹی جوڑی دا قصیدہ ہی سونا پہ سن دے جی میں سونی پہ سن دے ہو ایک سلوات سونی پڑھو اللہم صلی اللہ اتھائی تھوڑی جی سلوات دھیرے لیے اللہم صلی اللہ ایک ہاتھ بلند کر کے توڑتی نعرہ ہے دری اللہم
لجبال ہن سے آلے ہن تار عرش دے واہ واہ مہربانی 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 کیا بات ہے کیا بات ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ نائم بسم اللہ کرا اچھا صحیح نوکر اجازت سن چھا آج جنگل تے منگل تے لاہور بڑائی بیٹھے اسا تینوں سائی دینے آئے مصرا پڑھ دے آئے سونا قصیدہ تائیں کرنا ہے جو ولد سال تے انہاں نو یاد راوے لج پال ہن تے آلے ہن تار عرش دے لج پال ہن تے آلے لج پال ہن صدقے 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 مہربانی سے خان معظم مولا تو رضا دنیا دراز کرے اُبھے آلے تو آجا دکھ نہ دیکھا کچھ حلوا اصلا زو سارا مجمع سیٹ ہو گئے کچھ تسائن نمبر رلاو سید نال لج پال ہن تے آلے ہن تار عرش دے لج پال ہن تے آلے لج پال ہن میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مولا زندگی دراز کر تیرے بچڑے جیون بسم اللہ بسم اللہ پورے شیر سے نگاہ لج پال ہن تے آلے ہن تار عرش دے لج پال ہن تے آلے ہن تار عرش دے زینب دا پیار بن گئے آکے او بارش دے واہ واہ مولا امام زمانہ تو وسط رکھے کیا بات ہے میری محنت دا میں نے سمر تے اجر پہ دے دے پورے شہر تے نگاہ لج پال ہن تے آلے ہن تار عرش دے زینب دا پیار بن گئے آگے او فرش دے زینب دا پیار بن گئے آکے فرش دے کربل دے حصہ دار آن محمد ہاں نفیس خان دے گل سچی ہے جی میں سنن دا معیار ہے نارا ہوئے نہیں تو آدھا ہاں سدھی گل ہے یا علی میں ہوں جڑا قصیدہ پیا پڑھدا جائیں جی سر مرضی والا چاچا نہ بے انصافی نہ کر بے انصافی میں ولیندا کروتا میں نوکر سا میں مکہ تو دیکھتا سا چاچا ہوں تو تار آتی تھی سے جو میں تو چویج کے بننا تھا ایک سلوات ہو جائے ترائے شبان اج پانجے کل چار آئی پرسوں ترائے شبان حال ترائے شبان دا سایا ودائے حسین دی حب رکھنا لے سنی شیعہ کٹھے ہو حسین دے جمڑے دا قصیدہ پڑھا حسین دے حب دارا ہو
ماشاء اللہ. اچھا چلو خان ہوں حکم ہو گئے تے اے سا کڈ گنے گن کے مسرتاں دا مسرتاں خوشیاں گن کے مسرتاں دا سامان آ گیا ہے مومن جشن مناؤ شعبان آ گیا. واہ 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 شعبان دے حرف گنو شین شین این بے ترائے الف چار نون پن ماہ شعبان دے حرف پنجن تے ای مہینے چ پنج تن مکمل ہو گئے. ایویں ہن ودھدے آنے اے وی ودھدے آنے تے میں ودھدا آنا. سچ ہو جا چاچا بڈھڑا ہوں ہاتھ بلند کر کے حیدری. محمد نے فرمائے الشعبان الشهر محترم لکھتا ہے الشعبان الشهر رمضان اللہ دا مہینہ اللہ دا ہے رمضان الشهر رمضان میں اللہ دا مہینہ کہ محمد فرمائے دے الشعبان الشهر شعبان میں محمد دا مہینہ کیونکہ ای مہینے چ او حسین آئے جے دے متعلق محمد آ دے الحسین منی معنا من الحسین. میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا کیا ہی بات ہے مجلس جنت بن گئی ہے. پہلی خوشی یہ ہوئی میں کہ اتنے بندیاں چنا حج کر کے آ کے تھوڑی جی تشریح کرائے تو انہاں دے حکم دی تعمیل ہو جائے تے تسی پسند پے کر دیو. تسا پسند نہ کرو تو میں واتی بھی لاکا مار بنا نہیں تسی سچ ہو. پہلی خوشی یہ ہوئی شعبان دی ترائے کو چایا نبی ہتھاں تے ہے اپنی دھی دے جائے کو. واہ واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ ہوے حسین دی حکم رکھن والا تے حسین دی شان سن کے نہ بولو. چایا نبی ہتھاں تے ہے اپنی دھی دے جائے کو. تہاڈا عیسائی خان صاحب حکم منی پائے بی بی ا دے بابا جان میرے آون والے بچے دا نام تجویز فرماؤ. محمد فرمیندن بیٹا زہرا اگے بھی تیرے پالا دا نام چھڑا دسائیں تیرا بابا نام اللہ رکھ کے آپ ہی دے بھائی. مہربانی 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 ہن بھی میں محمد نو انتظار ہے پاک خاندان دے نام وحی دے ذریعے دسے گئے یا الہام دے ذریعے کیونکہ وحی ہوندی ہے انبیاء تے الہام ہوندا ہے امام کو. محمد دے وصال تو بعد الہام نال نام دسے گئے جو امام ہیں. محمد دے ہوندے وحی نال نام دسے گئے یہ گلاں یا جبریل دا نزول تھیا ادب و احترام دا سب جھکایا جبریل دست بستہ ہو کے علایا یا جناب اللہ مبارک دیندا پائے تے اللہ پیا دے میں محمود آہم تینو محمد بنایوں. صدقے تیرے سنن دے صدقے میں محمود آہم تینو محمد بنایوں میں آلہ ہم تیرے ویر نو علی بنایوں میں فاتر السماوات والارض آہم تیری دختر نیک اختر نو طاہرہ فاطمہ بنایوں میں محسن حقیقیاں تیرے وڈے لال کو حسن بنایوں میں قدیم لسان آجڑا ہوں ایک حسین بنایوں. خان صاحب کمال ہو گئے مولا دی قسم میں سلام کردا تہانوں بس دے رہو. چایا نبی ہتھاں تے اے اپنے دھی دے جائے کو یعنی حسین مولا زیشان آ گیا ہے جے کو پتہ لگدا ہے جو شیر ان ہوندا ہے یعنی حسین مولا زیشان آ گیا ہے گھر مصطفیٰ دے عرشی مہمان آ گیا ہے. ہائے ہائے اگوں ایک شیر ہے
چونکہ میں آ کے گھن کے مسرت آندا خوشی آندا سامان آ گیا ہے مومن جشن مناؤ شابان آ گیا ہے چھوڑا نہیں پڑھی ونا چوتھی شابان دی کون دوجا علی ہے آیا واہ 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 چوتھی شابان دی کون دوجا علی ہے آیا میری کروڑ بار مجال این ٹائم میں پلاٹ نہیں این ٹائم حسین دا دربار ہے تے حسین دا دربار ہے دا اچھا دربار ہے سننی سی آؤ جتا یو عباس میں سر جھکا کر کے آم ہے میری کروڑ بار مجال شیعہ شیعہ رہے سننی ہے سننی رہے مذہب ہر کہیں کو سلامت جیڑا حسین دی غریبی سننا دا ہے یا حسین دی خوشی سننا دا ہے میں اون بندے نو سلام کر دا خوبدار حسین تا ہے نا شیعہ تے بھامیں سننیے جیڑا ہونتے ہی مجلس اچھ نہیں بولا عباس دی حسین دی حب رکھ دائے او میں دو دیکھے اوندہ میں ذمہ دارا جیڑا زبانی رکھے دائے عباس دا نوکاری صدویں دائے حیدری چوتھی شبان دیکھوں لوجھا علی ہے آیا جین عباس غازی شیرے چلی ہے آیا جیڑا لفظ میں آکھ رہے جیڑے واسطے تے کو دعوت دتی ملک وفا دا دیکھو ملک وفا دا دیکھو سلطان آ گیا ہے میں کو پاک عباس دی قسم ہے کم از کم بکھر تے ارمان راسی جیڑا اگلی 70 تے نہ بولے سی ملک وفا دا دیکھو سلطان آ گیا ہے جیندہ حسین کعبہ نگران آ گیا ہے مہربانی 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 غازی توانو رنگ لاوے واہ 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 اگو ایک 70 شابان دیا جو خوشیان 15 شابان دی کو رحمت دا وسیع میں ہے ہائے ہائے تیدا میدا وقت دا امام سننی شیعوں کون ہے بارویں سرکار یہ جناب دے ذہنی چوبے جیڑے مولا علی دے زمانے چاہیں او قیامت علی دی علی نالو پیسن کہ قرآن آدھے کلو انا سم بے امام ہیں ہر کوئی میشہر علی دی اپنے اپنے امام نال اٹھایا ویسے جن تے امام منہ ڈالا انہی سمجھیں دے پائے ہو مولا علی دے زمانے علی علی نال اٹھی سن حسن دے زمانے علی حسن نال اٹھی سن حسین دے زمانے علی حسین نال اٹھی سن علی دین العابدین سجاد دے زمانے علی سجاد نال محمد باقر العلوم دے زمانے علی مولا باقر نال ایویں سلسلہ لگا سی تو تے میں قیامت علی دی باہویں دے نال اٹھی بڑھائے میں بسم اللہ کرا مہربانی آج دلے والے جھمٹی چنگی سن دے پر غازی رنگ لاو نے جا وسدے رہ میں شیر پڑھدا پیا تے 15 شبان دی کو رحمت دا وسیا می ہے ہائے ہائے جناب دی امام حسن عسکری دی پھپھی جناب حکیمہ خاتون اساں خان صاحب کیونکہ نباز ہونے ہیں ذاکر مجمع دی نبز پہ ہاتھ رکھ کر ہونے ہیں انہ دے محول دے تحت پڑھنا پوند ہے ورنہ توڑی دعانہ لے تھوک دی دکانے آیاتا کو حدیثا کو تاریخا کو قصیدیا کو مرسیہ کو بینہ کو نصرہ کو مضمونہ کو جو آکو نہ کر سنوا دے یہ تھوک دی دکانے ہر شاہ لبزی ایک بیڑا نہیں لبدا دنگو یا تو بلند کر کے حیدری جناب امام حسن عسکری دی پھپھی تواڑی دلچسپی دیکھ کے اللہ کرے سی انہ دی رلوے سی ایک لفظ آتا جناب حکیمہ خاتون 15 شابان کون جناب عسکری دے گھار رہتا ہے بی بی ونجن لگی ہے توجہ مولا امام حسن عسکری فرمیندن پھپھی جان آج نمنو رات اتائیں گزارو اسرور دے ٹائم میڈے گھر میڈے نائب حجت خدا دا ظہور ہو رہے ہائے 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 اگو بی بی دا جواب سن تو عسکری دی پھپھی مولا حسن عسکری دی یارویں دی پھپھی آدھی ہائیں حسن عسکری بچڑا نرجس خاتون اچ او آثار نظر نہیں آن دے جو بیٹا ہوئے تے دے گھر ہائے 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 ہائے
کئی سبے چو یار گلا سمجھن والے او آثار نظر نہیں آندے آواز آندے پھپھی جان اسا اللہ دا نور ہے اللہ دا نور ہے تے اللہ دی رحمت ہے رحمت دا نزول ہوندے رحمت جمدی نہیں ہاتھ بلند کر کے ہائے دری بسم اللہ بسم اللہ کیونکہ محمد جو ہے رحمت للعالمین کہ محمد دی حدیث اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد پہلا محمد آدھے سادہ پہلا محمد درمیان اللہ محمد سادہ اخیر اللہ محمد غرض ہے کہ کلنا محمد سارے محمد ہے محمد دی حدیث ہے شیعہ سنی کتابہ کے حدیث ہے محمد جو آکے ایسا سارے محمد ہے پہلا محمد رحمت ہے تا سارے رحمت ہے نا گھبری نہ منجن انہوں میں قصیدہ پڑا امام حسین دی آمد دا قصیدہ پیا پڑھدا دوویں ہاتھ بلند کر کے ہے دری جی میں تیرے ہن سنن دا معیار ودھ گئے نا اللہ دا نام لو نعرے تو میں زور لاؤ نعرہ ہے دری سلوات با آواز بلند بڑا سیٹ ہے ماشاءاللہ سیٹ ہو گئے ایک جگہ جی سلوات چپڑو تے میں ایک بھائی سلوات لوڑے ٹھیک ہے بھائی نعرہ حیدری نعرہ حیدری حسین مولا دی آمد تے سلوات یا زہرا بہشت دا آیا تاہی مومن اتشان منایا بسم اللہ بسم اللہ بسم اللہ کیا بات ہے کیا بات ہے اوبھے آلے ہوں سیٹو غازی توارے بچڑا نو رنگ لاوے آج آگے زہرا جایا سردار بہشت دا آیا تاہی مومن اتشان منایا آج آگے زہرا جایا سردار بہشت دا آیا تاہی مومن اتشان منایا آج آگے زہرا جایا سردار بہشت دا آیا تاہی مومن دشان منایا بسم اللہ ایڈیا وڈیا دعاواں سارا مجمع تے حبدار زوار ایڈیا وڈیا دعاواں شامل حال ان کیویں سونی مجلس نہ ہوے فطرس نو پر ملے بڑی مشہور جی گل فطرس یہ کتاب تے درد علمی لوں نا علم اپنے لفظاں دا ذمہ دار ہاں فطرس یا درد علم پر ملے ملائکہ فطرس پرواز کر رہے تے فطرس کے آدھا ودے مم مثلی
عزیز پردا پیا تے سندا پیا میں وی تسیں سنائے خسرو صاحب دے مم مثلی ہے کوئی مجھ جیسا فرشتے آدن ہے پترو اجڑے گھمانڈ تو غرور تو نہ تکا اگے تو یو لفظ آدا ہے مم مثلی ہے کوئی مجھ جیسا اللہ دے عطا بچا گئے اللہ تیرے پر گھن گی دے وقت رجا نائے سمجھان دا نائے وقت تیدا ہو تکبرے وقت دا ودائیں اے کوئی مجھ جیسا فرشتانو جنے کیا دیا کہ سند کوئی نہیں آج حسین تو سند گھن لائے بسم اللہ کرا بسم اللہ کرا آج حسین تو سند لے کے آیا توانو پتہ نہیں آنا عتیق الحسین میں حسین دا آزاد کردہ غلام عتیق غلام کو آدھا بسم اللہ آنا عتیق الحسین میں حسین دا آزاد کردہ غلام تے کیا دا ودائے توانے نوکر شیر لکھے آج میں آزاد زندہ باد زندہ باد جیتے مرضی ہم نے جی دینا حیدری اج ہویا میں آزاد اج ہویا میں آزاد ہویا شاد تے اج آزاد رنگ لایا چن زہرا دے واہ واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربانی مہربانی اج ہویا میں آزاد ہویا شہادت اج آزاد رنگ لایا چن زہرا دے میڈا کون ہوے ہم پایا میں کو پاک حسین وسایا تاہی مومن جشن مہربانی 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 کیا بات ہے کیا بات ہے جی آقا جی ایک اونچی جائیں صلوات پڑھ لو اللہ دا حکم تھا جبریل میں دیکھ عاشق حسین نو جھولے سمائے عرشاں تے لایا ہائے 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 میں حدا خان صاحب جو آ کو سنواوے نو ہاں ایک ہاتھ بلند کر کے نعرہ حیدری اللہ دا حکم تھا جبریل واہ واہ جی رب جلیل میں نے عاشق حسین نو عرشاں تے لایا تے کو جنت دی سیر کرا چونکہ جنت دا سلطان نواب سردار سنی شیعہ توانو پتہ نہیں محمد جو فرمائے الحسن والحسین سید شباب اہل الجنہ میرے حسن تے حسین جوانان جنت دے سردار جنت تے بڈھنا نہیں بننا ہائے ہائے سرکار نے تقریر کی تھی نا کئی بڈھڑے بیٹھے ہیں محمد صاحب ہی گھبری گئے سرکار فرمائے روو نہیں گھبراؤ نہیں قیامت والے دن ہر کوئی نوخیت بن کے جنت وچ ویسے ایک ہاتھ بلند کر کے عرشاں تے حسین جھولے سمائت آئے اللہ نے تحفہ کیا دیتا ہے خان صاحب چکے آکھے میں شیر دیات چلے پردہ ہوں دا علم پہ ہاتھے نہیں پردہ ہوں دا کیونکہ تھوڑی جی مشکل گالے انہا فرمائیس تا کی تیے جو اے گالی سنوا تے میں سنوائیں دا پیا قدردان سمن کے ہاتھ بنے تا کنجوسی نہیں کرنی نال تی سو تا سمجھے سو آیا عرشات مہمانے واہ واہ
بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربانی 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 میں تا جتن بھی ایتھے آنا بار چا کے نوکری دینا جو اے اچھے لوگ ہیں یار مطلب اے انہ چ پیار ہے محبت ہے ہن اہل سنت ہے تے حسین دی عزاداری کریں ہے شیعہ تو زیادہ محبت رکھنا سادا احترام اللہ دی قسم ہے شیعہ تو زیادہ کریں جڑے خان صاحب تجربہ کرائے پرانے شیعہ ہیں نا جڑے پرانے اللہ دی قسم آپ کو ادھا سیو سمجھیں اے سادا احترام زیادہ کریں مولا انہ دے بچ پردے سلامت رکھے انہ اولادانو صالحت نیک بڑھاوے شیر پہار جڑا پیا پردا آیا ارشاد مہمان آیا ارشاد مہمان مہمان جو آئے اللہ نے گفت کیڑا دیتا ہے تحفہ کیڑا دیتا ہے یا گل اوکھی ہے جگہ اگر تسا سوکھی سنی تاں آیا ارشاد مہمان آیا ارشاد مہمان دیتا تحفہ رب یزدان کیتا اپنا حوصلہ دان اللہ نے بطور گفٹ بطور تحفہ حسین کو اپنا حوصلہ دے دیتا ہے کہیں تا اللہ دے حوصلے دا مالک آتا کربلا حوصلہ کیتا ہے آیا ارشاد مہمان دیتا تحفہ رب یزدان کیتا اپنا حوصلہ دان توحید دا کل سرمایا بلوا دے ویڑے آیا تاہی مومن اچھان منایا واہ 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ